سامعین محترم، ذکر آل محمد بیان فرمیسن شہنشاہ ہمت صاحب، جناب ذاکر سید اجمل حسین شاہ صاحب نوتک، انہاں دے بعد شہنشاہ ہمت صاحب مداح اہل بیت، ساݙے مہمان ذاکر جناب ذاکر مختیار ناصر آفر اتڑا، انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت مداح اہل بیت آفتاب پاکستان سردار غلام عباس بلوچ آف بکھر، بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام، نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ صلوات پڑھو بآواز بلند۔ علی دا نام جاں ورد زبان تھی ویندے۔ وت سݨو، علی دا نام جاں ورد زبان تھی ویندے، ضعیف چاوے فوراً جوان تھی ویندے۔ علی دا نام جاں ورد زبان تھی ویندے، ضعیف چاوے فوراً جوان تھی ویندے۔ علی دا نام چاوے جواد ہک واری، قسم خدا دی ختم قرآن تھی ویندے۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس دل کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس دل کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ ہم کو تو زندگی نے بس درس ہے دیا، اس زندگی پہ لعنت جس میں علی نہیں۔ صلوات پڑھو بابا۔ آؤ علی پڑھنا مصلے تے، توں ݙس ملاں سزا کی ہے؟ علی پڑھنا مصلے تے، توں ݙس ملاں سزا کی ہے؟ علی پڑھنا، نعرۂ حیدری۔ علی پڑھنا مصلے تے، توں ݙس ملاں سزا کی ہے؟ خدا خود کوں علی آکھے، جے میں آکھاں گناہ کی ہے؟ خدا خود کوں علی آکھے، جو میں آکھاں گناہ کی ہے؟ علی پڑھنا، نعرۂ حیدری۔ علی دے عشق دا سُر وچ توں سݨ قرآن میرے توں۔ علی دے عشق دا سُر وچ توں سݨ قرآن میرے توں۔ علی دے بغض دا سݨ لے توں ہݨ نقصان میرے توں۔ نہ ماء چنڳی نہ پیو لبھیا، تیرے پلے رہا کیے۔ نہ ماء چنڳی نہ پیو لبھیا، تیرے پلے رہا کیے۔ علی پڑھنا، نعرۂ حیدری۔ بغداد، بغداد دے بادشاہ عید کیتی۔ بغداد، دے بادشاہ عید کیتی۔ ہک عجب اعلان کرا کے ظالم آہدا ہے کوئی قیدی مویا ہے، قید دیاں تکلیفاں وچ تنگ آ کے بغداد دے بادشاہ عید کیتی۔ ہک عجب اعلان کرا کے ظالم آہدا ہے کوئی قیدی مویا ہے، قید دیاں تکلیفاں وچ تنگ آ کے ظالم آہدا ہے، او ہݨ پل بغداد، بغداد دے رکھ آسن مزدور جنازہ چا کے، او جیندا دل ہووے دفنا سڳدے رب واسطے کفن، کفن پوا کے۔ ایں کمینے چار مزدور منگائے، میرے پاک امام دا جنازہ چائی آندن۔ طوعہ نامی عورت روایت کریندی ہے، میرے نالوں آ گزرن۔ طوعہ آہدی ہے، میں پچھا ہے کون، مریض ہے؟ اے ݙیکھ کے آہدن مریض نہیں، جنازہ ہے۔ طوعہ ݙیکھ کے آہدی ہے، ساݙے علاقے دا دستور ہے، اگر کوئی امیر مر ونڄے، اوندے رووݨ آلے زیادہ ہوندن، اگر کوئی غریب مر ونڄے، اوندے رووݨ آلے تھوڑے ہوندن۔ طوعہ آہدی ہے، کون غریباں دا غریب ہے، جیندے نال ہک ہی رووݨ آلا کوئی نہیں۔ سپاہی ݙیکھ کے آہدن، طوعہ بھیݨ، منے نہ منے تیری مرضی، تہاݙا ستواں امام ہے، رضا دا بابا ہے۔ طوعہ آہدی ہے، جیڑھے میکوں پتہ لڳے، میں ویݨ کریندی آئی ہاں، میں ماتم کریندی آئی ہاں، انہاں دے پچھے ٹردی آئی ہاں۔ انہاں ظالماں نے آ کے میرے پاک امام دا جنازہ پل بغداد تے رکھ چھوڑے۔ طوعہ آہدی ہے، جیڑھے مزدور ٹرے، میں جلدی نال اباہلے قدم چائم، ول کفن تے کھولم، ݙٹھم اونویں طوق پائی پیا، اونویں ٻیڑیاں پائی پیا۔ طوعہ آہدی ہے، جیڑھے میں منظر ݙٹھے، اچے جیہے ٹٻے تے چڑھی آں، مدینے دو منہ کر کے آکھم، نہیں مویاں نال، او نہیں مویاں نال مقابلے ہوندے۔ اے دنیا دا دستور ہے، او جیندا ہک وی جڳ تے جیندا ہووے نہیں میت چیندے مزدور ہے۔ طوعہ آہدی او بھاویں دھی جتنی مجبور ہووے، آ ویندی ہے کول ضرور ہے۔ او میں سمجھ ڳئی ہاں بے وارث ہے یا وطن کولوں ٻہوں دور۔